سلام كميت علو على توزينا أنهم سسا زغنو أمباسادرات لوهاتن استفلالي حقرات عالم تمالي ربع أب كل تقرأي آتيوم أب كتما مقالة دما مسي جزياوي من محرار كل تقرأي تمايتهم توم أمباسادرات لوهاتن مقالة أبزعته لوان تقرأي حجون أبساقم يزلا زبلو نتكالات نقدن ترانسبورتن سراح دونا مبال آدما جيروم نيروم لوم جن من كسقاس كتما مقالة ناب نبور تمريسو وعيلو يبل ملقيتا أصبها زرزرو يغسل أعتقد بجاوي من حدارة التجراي حالاتي تديرو كوميونيكيشن ويزرو إيتين إشفوقسات ميدنت أمريكا بفضلهم كابو خمسات أوروبا إيشا أمباسادرات كل الوقات الحارسو نايسس أمباسادرات أمباسادرات كل الوقات هذا كتما مقالة مالي ويجفن دوليفن داش أمباسادر أمريكا بيشيكنا بيتا فاتشيهون يسوى أمباسادرات سلام عدودات أكايدن كتما مقالة ناس أكالات بجاوي من محدث إذا كان سفايدة مخنات زبط من مجبال الدين قبل علينا ثلاثة بدعات إذا هذا إنسان يسمى جلسة تجريلا ويجريتينش أظن فتاتي هذا فتحنا فتحنا سبعة حدث سميتم حتى كانت على جلسة الحركي أذكر من سبعة حدث من الدفاع بالدرجة جل ثاني وغيرا هذه مدرسة سرعة بالدائما أذكر من إذا كان وقع كان جلو المكينات من كان تجمعهم بالسلام ومن جدي زي تجبل هذا توكالي دون سرعة سرعة حتى نيري جبلا ويجريتينش مثلا جنرال دفاعنا تجد أن كان إذا هذا من الخدمة من جلسة بدعات حتى يكون أكل حتى في كذبة له بالإدماء من البنات كنقل هاي سلام مراتب نتكلم الدلوات كنا نزعلم غالبا ثم أمباسادرات كل لوكل هذا كتما مثلا المساعدات بحر مثلا هذا كتما دي صادات من السنين من ساعة ما دايسيهم هذا كتما مثلا راح تكونوا اللباح تقاوموا سمالك فايدين تقاوموا تدرين بهاوس بتسنون الأكثر بتوسع خدمة أنا أشوف ما دأفتي كارت مجدي كارتون وبعجاء تدور كذا بجرب الحوي في خيدين ثم أمباسادراتهم كل لوخاتهم كل تدرين نام أشرح سمالي شيء تبع لي من الدرن يقولوا يقول فايدين كان يقولوا نصحون يجيبون تعيدون نكسب التخايد يسابع إلى الناس وهذه أبو كترهم كلا مجدي بالعرض هاتي بعد حسن فعال سميرا سان صفادي شو حزبين رحمتك والكلام من بالصوت الثلاثون نعطي حجياتهم الرافضانيرا يقول بوحات الثلاث مجدي أبو كتما مغلق عشي جزء بالورقة ثلاث تكون عزيبين متصالي بمعاد أبو كتما كسوم ثم أمباسادرات كما تجرم بجنة إكاد جزاء ريزن سألنا ما ينقل في الثلاث ثم أدعون متخايدين ومجرى ثم أمباسادرات نعطي كوالي كان زي تفعل ورقب دوا حضريتا يملكت أتتقاوم تنسوق نوزرو إثنينش حاتيتين البناء أبو سجن ينزلو من رجل عن سوق نابران كملت سعري أبو جدرلو رح أو مبال سجن يقاد منبر أي فتحوني لم كان زعماد مبلات رحنا ما فرحنا إيه حتى مقراد إنجل بالأسلام كما مقدر نموعنتي نابو سرع من أساس من كاو سجن مرخينو تعشيدو من إنسان تعمل كلاس مقدقنا نموعنتون أجل سيجان إعلاميا تعشيدو ترخينو بزعلات تتعدم في السنة ويزرو إثنينش حاتيتين نسانون كان جرعايو بمجال كل بنا بزعلات بداية يكون حضريتا يجبين جبل من الله شيطان بدأت أمريكا وديتات بخاص بغلات يغني الله ملقيتان أب بايتوي نايس سيس عد منبر نؤس كوميتي أفريكا كارن باس بزعبا أب كل تقرأي تفتسيمو زباهال قصة سباوي مسل مجلس أوسيان أب كل تقرأي تفتسيمو بزعبا زباهال قصة سباوي مسلاتين قفعتاتين أشاقيل نلو زبالات كارن باس بسنكتي عمونغو منقستن حوحاتن استقادة مسححب أبليلي أشحاس سيبلات مقتلتي عامس مدكعتي وريدو زباهال يشاقل نلو إلام أبتهاجر عليتاوي قنسي بزي فردي قتلت سقطاوي بدل كمون زرفاتاتالو متعنقاف سبعوي حاجز انتقرايون كالسيلو زبالت كونغرسو من كارنباس بسبب سلطان منقسي إثيوبيا كمستراقبتن كسبتاوي مقراس تصابوتات كقبرن بأهقراوي كومينيتي بناس أوغن مرمرا خقبرن بصنع خمزة حساسبت تغيسالام عليتن حيمانوتن علامات زقبر مدكعتي زخنن ندف دما مثل بصوت عقينات دالو خمزة لاون حبير الله كارنباس أما إيت إيرتراويان زركبوهم أشحات إثيوبياويان تمالي ربع أبزية واشنطن دي سي سيلفي أكيدوم نيرون علامات السيلفي يونايتد ستيتس نإثيوبيا زملكت زحازتو نايز اوان مرقص زتقاقين مخانو نمحبار مخانو VOA ززراربهم قليسهم هالو بهالوغن منستر وزا أمريكا أنتوني بلينكن تمالي أب بايتو يونايتد ستيتس قريبو أب زهابو مسكرنت
ኣብ ምዕራብ ትግራይ ዘርኢ ናይ ምጥፋእ ገበን ምፍጻሙ ተዛሪቡሎም። ሃብታሙ ስዩም ዘዳለወ ዜና ሳራፍሳ ይቕጠርበ ትማለ ንግሆ ኣብ ዋሽንግተን ዲሲ ብኣሽሓት ዝቁፀሩ ዝተፈላለዩ ጭርሖታትን ቀጠልያ ብጫ ቀይሕን ባንዴራ ካብ ዝሓዙ ኢትዮጵያውያን ሰልፈኛታት ብተወሳኺ ብኣማይት ዝቁፀሩ ኤርትራውያን ባንዴራ ሃገሮምን ዝተፈላለዩ ጭርሖታትን ሒዞም ኣብ ኣፍ ደገ ቤት ጽሕፈት ጉዳያት ወጻኢ ዩናይትድ ስቴትስ ተኣኪቦም ተቃውሞኦም ከስምዑ ኣርፊዶም። ቪኦኤ ዘዘራረቦም ተሳተፍቲ እቲ ሰልፊ ከም ዝበልዎ ዕላምኡ ዩናይትድ ስቴትስን ኢትዮጵያ ዝምልከት እዋናዊ መርገፂኣ ዝተሰሓሓተ ምዃኑ ንምሕባርን ንምቅዋምን ኢሎም። ካብ ካሊፎርኒያ ኦክላንድ ዝመፀን ካብ አሰናዳእቲ እቲ ሰልፊ ሓደ ዝኾነን ቢንያም ጌታቸው ከም ዝበለው በተለይ ደግሞ ትንሽ የአሜሪካ መግለጫ ብዙን ኢትዮጵያዊን ያሳዘነውና ያስቆጣው ሕግ ከማስከበር ዘመን እቲ ንብዙሓት ዘበሳጨወ መግለፂ አሜሪካ ድሕሪ ሕጊ ናይ ምኽባር ወፍሪ እቲ ከባቢ ብሰላም ንምምሕዳርን ንምቁፅፃርን ጻዕሪ ይግበር ኣብ ዘለሉ እዋን ጣልቃ ብምእታው ኣብቲ ከባቢ ዘለው ሰራዊት ንኽወፁ ብፍላይ ድማ ናይ ኣምሓራ ፍሉይ ሓይሊ ይውፃእ ንሉዓላውነት ዝሓለወት ሃገር ከምዚ ዓይነት መግለፂ ልክዕ ኣይኮነን። ንሕና ንደልዮ መንግስቲ ኣሜሪካ ኾነ ካልኦት ነቲ ሓቂ ክርድኡ ኢትዮጵያ ሃገርና ናይ ሰላም ናይ ፍቕርን ንኹሉ ሓቂፋ ምምሕዳር እትኽእል ዓባይ ሃገር እያ። እዚ ክፈልጡልና ኢና ንደሊ እዩ ዝበለ። ካልእ ኣብቲ ሰልፊ ጭርሖታት ሒዙ ዝመርሕ ዝነበረ መኮነን ጌታቸው ዝተባህለ ካብ ተሓባበርቲ እቲ ሰልፊ ሓደ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ተነዚሑ ዝበሎ ናይ ሓሶት ወፍሪ ጠጠው ንኽብል ድምፅና ምስማዕ ሓደ ዕላማ እቲ ሰልፊ ምዃኑ ይሕብር። ሰሞኑን በተለያየ ሶሻል ሚዲያም በተለያየ ኢቨን በነሲኤንኤንም በትልልቅ ሚዲያዎችም እንደገና ደግሞ በምዕራባውያንም እየተራገበ ኣብዚ ሰሙን ብዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያን ዓበይቲ ማዕከናት ዜናን ዝንዝሑ ዘለው ሓሶታት ንምፍራስ እዩ። ንሕና ኢትዮጵያውያን ድሕሪ ውድቀት ጁንታ ህወሓት ሃገርና ናብ ዝቕፅል ምዕራፍ ክትሳገር ኢልና እናተጸበና ኣብዚ ኣብ እንነብረሉ ብዳያስፖራ ብገንዘብ ዝተሓገዘ ልዑል ናይ ሓሶት ወፍሪ ኣብ ልዕሊ ሃገርና ከፊቶም ይርከቡ። ኣብ መላእ ዓለም እንርከብ ኢትዮጵያውያን ድማ ነዚ ይኣክል እንብለሉ ሰልፊ እዩ ዝበለ። ተሳተፍቲ እቲ ሰልፊ ነዞም ተፈጺሞም ዝተባህሉ በደላት ዘይምእማን ዘይኮነስ ዝቐረብሉ መገዲ ጌጋ ነይርዎ ንዕኡ ስዒቦም ዝጋውሑ ዘለዉ ሓበሬታታት ትኽክል ኣይኮኑን ኢሉ ዝቃወም ሰልፊ ከም ዝኾነ መኮነን ጌታቸው ወሲኹ ሓቢሩ። ብተወሳኺ ሰብኣዊ ሓገዛት ነበርቲ እቲ ክልል ክባጻሕ ይግባእ ይኹን እምበር ናብ ሕጊ ክቐርቡ ንዝግብኦም ሰበስልጣናት ህወሓት ብዘይርብሕሉ ኣገባብ ክኸውን ግን ጥንቃቐ ክግበረሉ ይግባእ ይብል። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዩናይትድ ስቴትስ አንቶኒ ብሊንከን ትማሊ ኣብ ቤት ምክሪ ጉዳያት ወጻኢ ኣብ ዘስምዕዎ ዘረባ ኣብ ምዕራብ ትግራይ ምጽናት ዓሌት ከም እተፈጸመ ተዛሪቦም The challenge in Ethiopia is very significant and it's one that we're ኣብ ኢትዮጵያ ዘሎ ፈታኒ ኩነታት ኣዝዩ ይኸብድ ኣሎ። ጠመተ ሂብና ንከታተሉ ዘለና ጉዳይ እዩ። ብፍላይ ኣብ ትግራይ ይፍጸሙ ብዛዕባ ዘለው ጥሕሰት ሰብኣዊ መሰላት ተኣመንቲ ሓበሬታታት ንርኢ ኣለና። ኣብ ዝተፈላለዩ እዋናት ምስ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ተዘራሪበ ብተወሳኺ ኣብቲ ዞባ ምስ ካልኦት መራሕቲ ሃገራት ኣፍሪካ ተዘራሪበ ንሕወሓት ኣመልኪቶም እቶም ቀዳማይ ሚኒስትር ዘለዎም ስጋኣት ብዝግባእ ይርዳእኒ እዩ። እንተኾነ ግን እቲ ሎሚ ኣብ ትግራይ ዝፍጸም ዘሎ ግና ተቐባልነት ዘይብሉ ጠጠው ክብል ዘለዎን እዩ እዮም ዝበሉ። ኣብዚ ኣብ ዩናይትድ ስቴትስ ሓደ ላዕለዋይ ዲፕሎማት ኤምባሲ ኢትዮጵያ ብምኽንያት ኣብ ክልል ትግራይ ዘሎ ግጭት ስልጣኑ ከም ዘረከበ ኣጃንስ ፍራንስ ፕሬስ ሓቢሩን ምክትል ሓላፊ ኤምባሲ ኢትዮጵያ ምዃኑ ዝተነገረሉ ኣቶ ብርሃነ ኪዳነ ማርያም ኣብ ዘርግሖ ቁልዕ ደብዳቤ ነቲ ኣብ ትግራይ ዘሎ ኣጽናቲ ዝበሎ ኩናትን መንግስቲ ኣብቲ ዝተረፈ ከባቢታት ኢትዮጵያ ዘውርዶ ዘሎ ዝበሎን ጭቆናን ዕንወትን ንምቁዋም ስልጣኑ ከም ዝሓደገ እቲ ዜና ይጠቅስ። ኣቶ ብርሃነ ክሳብ 2018 ዝተባለለሉ እዋን ኣባል ማዕከላዊ ኮሚቴ ህወሓት ምንባሩ እውን ኣጃንስ ፍራንስ ፕሬስ ጠቂሱሎም። ተሓለቕቲ ሰብኣዊ መሰላት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ግፍዕታት ምፍጻሞም ይጠቕሱ። መንግስቲ ኣብይ ኣሕመድ ድማ ህይወት ኣብ ትግራይ ናብ ንቡር ይመለስ ኣሎ ይብል። እዚ ድምፂ ኣሜሪካ እዩ። ፕሬዚደንት ጆ ባይደን ኣብ ፍርቂ ቀዳሞት 100 መዓልታት ስልጣኑ ኣገዳሲ ዝበሃል ፖሊሲታት ኣሕሊፉሎ። ትማሊ ዝጸደቐ ናይ 1.9 ትሪልዮን ዶላር ድጎማ ኮሮና ቫይረስ ተጠቃሲ ኮይኑሎ። ባይደን ሎሚ ነዚ ኣመልኪቱ መደረ ከስምዕ እዩ። ብዛዕባ እቲ ንኣሜሪካውያን ዝወሃብ ሓገዝ ገንዘብን ብዛዕባ እቲ ኣብ ኣሜሪካ ጥራሕ ልዕሊ ፍርቂ ሚልዮን ሰባት ዝቐተለ ለበዳን ክዛረብ ትፅቢት ይግበር። ዜና በዚ ፍጸም።